اے ویو تساں تکن لگے ہو جناب، منگلا ڈیم نا میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ لو جناب، ہن تساں تکو پلا نی دوسری سائیڈ۔ بوٹاں تکو ہاں ہن کیڑی جگہ پہنچی آئیاں۔ اور بوٹ والے جیڑے نا، انہاں نا تکو ہن ٹینٹ کتھا پہنچی آیا ہویا تکو۔ بالکل اینڈ پر ہونا سی، جیڑی ورکنگ سائیڈ ہے، اتھا ٹینٹ ہونا سی، اور آہستہ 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 بالکل جناب اینڈ پر آئی گیا ہویا۔ ریڈی؟ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو۔ اللہ تعالیٰ تساں سارے کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے او ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ ویورز، رٹھوعہ خریام برج نی نیو اپڈیٹ جیڑی ہے، او تساں نال اج نے ولاگ شیئر کرساں۔ اور اس تو بعد جناب تساں کی منگلا ڈیم نی کیا اپڈیٹ ہے، او وی تساں کی لازمی دساں۔ تے اچھو ہن سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ میں موجود ہاں اس لے رٹھوعہ خریام برج نی ٹاپ سائیڈ پر، اور پہلے تساں کی لے کے جلنے آں ورکنگ سائیڈ پر، اور سارا جناب اتھوں کم تساں کی دساں کہ اج میرپور سائیڈ پر کیا کم ہوئی رہیا، اور پھر مڑی کے تساں کی واپس جناب جلساں منگلا ڈیم نی سائیڈ پر۔ تے اچھو سٹارٹ کرنے آں اج نا ولاگ رٹھوعہ خریام برج نیو اپڈیٹ۔ جی جناب، ویلکم آخنا تساں کی رٹھوعہ خریام برج میرپور سائیڈ نی ٹاپ اپر۔ اور سامنے تساں تکن لگے ہو ویو کہ سریا جیڑا ہے او جس طرف ہی تکو نا جناب، تاں سریا ہی نظر اچھنا ہے۔ مشیناں شیناں جیڑیاں نے او بند کیتیاں نے، اور جس طرح کہ میں تساں کی کافی ولاگز وچ دسیا ہوا ہے کہ جتنا وی سریا اس سٹیپ وچ استعمال ہوسی، او انہاں تیار کری کے رکھیا ہوا ہے۔ سامنے تکو ہاں تساں جناب منگلا ڈیم نا نظارہ۔ انشاءاللہ واپسی پر تساں کی ٹاپ والی سائیڈ اپروں وی منگلا ڈیم نا ویو کراساں۔ اور اتھوں تساں تکن لگے ہو کہ منگلا ڈیم جناب نا فل ہویا ہوا ہے، اور اجے وی اس نی کافی زیادہ جیڑی کیپیسٹی ہے او رہنی ہے۔ اج نا جیڑا لیول ہے منگلا ڈیم نا، او 1222 پر ہے۔ اور بہوں زیادہ سوشل میڈیا پر جیڑا وے اے وائرل ہوئی ہے خبر کہ جی منگلا ڈیم نا جیڑا پانی ہے، او فل ہوئی گیا وے، حالانکہ اس گلے چ کوئی صداقت نہیں ہے۔ سارے کی پتہ کہ 1242 پر پانی جیڑا وے او جانا وے، اور اگر 1222 ہویا تاں حساب لائی لو کہ 20 فٹ اجے وی رہنا وے، 20، 22 فٹ مزید پانی وی آئی سکنا وے اس نے اندر۔ اس سارا سائیڈاں پروں ویو تکیا ہوئے، بالکل اینڈ پروں تکن لگے ہوسو کہ سریے نیاں شیپس نا جیڑیاں او مختلف قسماں نیاں بنتیاں پئیاں۔ باقی جناب ہن جلساں بالکل اینڈ آلی سائیڈ پر، اور تساں کی جناب ویو تکانے آں کہ اینڈ آلی سائیڈ اپر کیا کم ہوئی رہیا ہوا ہے۔ جس طرح کہ تساں کی پتہ کہ اسلام گڑھ سائیڈ اور میرپور سائیڈ اپر سریے نا کم جیڑا ہوا ہے، او بہت تیزی نال ہون لگیا اور سارا فوکس جیڑا ہوا ہے، او سریے نا ہوا ہے اور اس نے چ جتھوں برج بننا سٹارٹ ہوسی، اس کی پرانے پلر نے نال اسی کنیکٹ کرسن۔ جس جگہ پر میں تساں کی لاسٹ ولاگ ہی دسیا سی کہ جیڑیاں سیکنڈ اور تھرڈ جیڑیاں، بلکہ تھرڈ اور فورتھ جیڑی پاٹ بیرنگ ہے، او جس جگہ پر انسٹال ہوئی رہی ہے، اتھے نال اسی کنیکٹ کرسن۔ تے پھر مڑی کے جناب اس کی سریے نال وی کنیکٹ کرسن اور پھر آخری حصہ جیڑا سریے نا، او وی بنسی۔ لو جناب، ہن تکو ہاں تساں ویو کہ بالکل سامنے تساں تکن لگے وے او اسلام گڑھ آلی سائیڈ، اور اس سائیڈ اپروں وی جیڑا نا سریا لائی کے تے بند کرن لگے وے۔ اے سامنے تساں تکو ہاں، اتھوں بالکل پہلے اساں کی اسلام گڑھ سائیڈ جیڑی ہے نا بالکل واضح نظر اچھنی سی، لیکن ہن آہستہ آہستہ اس سائیڈ اپر وی جیڑا نا او بکس مکمل جیڑا او تاں ہی ہوسی کہ اے سائیڈ وی جیڑی ہے نا بند ہوسی۔ تکو ہاں جناب، سریے نا کم جیڑا وے او کس لیول پر آئی گیا وے اور کتھوں سٹارٹ ہویا سی۔ اور سپیشلی جناب تساں کی دساں کہ اے سامنے جیڑے تساں کی پائپ نظر اچھنے نا پے، انہاں نے اندر کیبلاں پینیاں ہن، لوہے نیاں کیبلاں ہونیاں ہن، اور جتنا وی پل نا حصہ جیڑا مکمل ہویا نا، اس نے اندر وی اے کیبلاں ہونیاں ہن۔ اور ہر جیڑا پل تیار ہونا نا، اس نے اندر اس طرح کیبلاں ہونیاں ہن، اور انہاں کیبلاں کی جیڑا نا اے بعد وچ ٹائٹ کرنے ہن، جس کی آخنے سٹریس آخنے ہن، اور اس نی وجہ تو جیڑا نا اے جیڑے بیم ہونے نا، اے انہاں نے پلراں نے اوپر جیڑا فکس ہوئے ہونے ہن، اور کوئی خدا نخواستہ آندھی آئی جانی ہے یا کوئی بہت زیادہ تیز ہوا چلنی ہے یا کوئی خدا نخواستہ زلزلہ آئی جانا ہے، تے اے جیڑے بیم ہن نا، اے پلراں نے اپروں ہلنے نہیں ہن۔ تے اے سامنے جیڑے تساں تکن لگے ہو کہ پنج پائپ ہن جیڑے، او اس سائیڈ اپر پائن کیبلاں نے، اور انہاں نے اندر کیبلاں پینیاں نے، اور اک پائپ نے اندر یعنی کہ کم از کم درجن تو زیادہ جیڑیاں نا کیبلاں ہونیاں ہن۔ اور تساں اندازہ کری سکنے ہو کہ پنج پائپ اس سائیڈ اپر اور پنج ہی پائپ جیڑے نا، اے دوسری سائیڈ اپر تساں کی نظر اچھنے پے۔ فی الحال جیڑے نا، او پائپ جیڑے ن، او لائی چھوڑے ن، اور ہن پھر انہاں کی پائپاں کی جیڑا او فکس کرسن، پھر انہاں نے اندر جیڑا نا او کیبلاں وی پاسن۔ انشاءاللہ ہوئی سکنا کہ نیکسٹ جیڑا ولاگ ہوسی ماڑا، اس نے چ میں تساں کی انشاءاللہ اس نے اندر کیبلاں پانے نا جیڑا پروسیس ہے نا، او وی دساں، اور تساں کی کیبلاں وی دساں کہ کتنی تعداد انہاں نی ہونی ہے اور کس کوالٹی نیاں کیبلاں جیڑیاں۔ اے تساں کی انشاءاللہ نیکسٹ ولاگ تکنے سا لبسی۔ باقی تساں سائیڈاں ساریاں تکن لگے ہو کہ سریے نا کم جیڑا ہے او کنٹینیو ہے، اور سامنے تساں کی بالکل برابر کری کے دسنے پے، تکو شیٹاں لائیاں نے اس جگہ پر وی، اور بالکل لیول کری چھوڑیا ہوا ہے۔ اے حصہ ہے جیڑا کنیکٹ ہوسی، اور جس جگہ پر پاٹ بیرنگ انسٹال ہوسن، تساں تکن لگے ہو، اس جگہ پر وی بندے کم کرن لگے ہوئے۔ جیڑی تیسری اور چوتھی جیڑی پاٹ بیرنگ ہے نا، او اس جگہ پر انسٹال ہوسی، جتھا سامنے تساں کی اوپر بندہ نظر اچھنا پیا، جتھا شیٹاں لگی ہیں۔ اے تکنے پے ہو کہ جیڑے پائپ ہن نا، انہاں کی باہر آلی سائیڈ اپر وی بندہ کم کرن لگے آ، اور اندروں تکو تساں ہن سریے نے اندر باہروں وی جائی کے بندے کم کرن لگے ہن، کیونکہ تساں کی جس طرح دسیا سی کہ اے جیڑا سریے نا کم ہے نا، اے سٹیپ وچ ہون لگیا ہوا ہے۔ مثلاً اک تھلے لیئر پائی نے، پھر مڑی کے دوسری، پھر تیسری۔ ہن تساں تکو کہ جس طرح بیس وچ جالا بننا سی نا، اس طرح جالا بننا ہے۔ اور اے تکو تساں ہن پائپ ہن جیڑے، اے پہلے تساں کی میں دسے ہن، بالکل ایسا سٹریٹ کھلتے سن، لیکن ہن انہاں کی فکس کرن لگے ہن، اتھا جوڑن لگے ہوئے ہن انہاں نی جیڑی متعلقہ جگہ ہے۔ اور اس تو بعد پھر جس لے سارے فکس ہوئی جاسن اس جگہ پر، تے پھر مڑی کے انہاں نے اندر کیبلاں پاسن۔ اور اے جس نے اندر پائپ پے ہے نا، تساں اتھوں تکو، میں تساں کی کوشش کرنا اگے جلی کے میں تساں کی دساں کہ اس نے اندر جیڑا نا اک پورا اس طرح رستہ بنتے آ ہے۔ اس نے باہر آلی سائیڈ پر وی جالا ہوا ہے اور اندر آلی سائیڈ پر وی جالا ہے، اور مڈل وچ جیڑا نا اے پائپ پے ہوئے۔ اسلام گڑھ آلی سائیڈ جیڑی ہے، او تساں تکن لگے ہو کہ سریے جیڑے نا، او چائی کے کھڑنے پے، اور اس جگہ پر جیڑا ہے، او بالکل بند کر چھوڑسن سریے لائی کے، اور پھر مڑی کے جس لے اس نے اندر کیبلاں شیبلاں وی پئی جاسن، پھر مڑی کے اس نی جیڑا بیس آلا جیڑا اجے ہے نا سٹیپ، او اجے مزید وی اس نے اندر سریا لگسی۔ بہوں ہائی گیج سریا جیڑا وا اس نے اندر یوز ہوئی رہیا وا۔ اور اک جس طرح نارملی جس طرح ایک ہونا ہے کم، اور اس نے اندر کسے قسم نا وی جناب انہاں نے کوئی کوالٹی کنٹرول یا کوئی اس طرح جڑا مثلاً کوئی نظام چلائی چھوڑن، او چیز نہیں ہے۔ مکمل کوالٹی کنٹرول جناب اتھے ہے۔ اور نیس پاک نے زیر نگرانی جناب اے سارا کم ہون لگیا۔ تساں تکن لگے ہو کہ ہر چیز جڑی ہے، تساں کی میں ڈے ون تو دسن لگے ہاں کہ جدوں نا اے کم سٹارٹ ہویا ہے، بیسک جناب اس نا کیا سٹارٹ ہویا سی، اور پھر اتھوں جڑا پانی آئی گیا، اس تو پہلے پہلے انہاں ٹارگٹ پورا کیتا۔ اے تکن لگے ہو نا، میں تساں کی ہن کوشش کری رہیا واں، اے تکو ہن۔ معذرت میں کیمرہ گھمایا ہوا، لیکن اے تکنے پے ساں۔ ہن اس نے دیکھو باہر آلی سائیڈ پر وی سریا ہوا ہے اور اندر آلی سائیڈ پر وی سریا ہوا ہے۔ اور اس نے مڈل ہی تکو کس طرح اس نے اندر رنگ لگے ہوئے نے اور انہاں نے رنگاں نے اندر جڑا ہوا ہے او پائپ فکس ہوئے ہوئے نے اور اے اسے جگہ پر رہسن اور انہاں نے اندر جڑا نا سٹیل کیبلاں جڑیاں او انہاں پائپاں نے اندر پیسن۔ اور پھر اسے طرح انہاں نے اندر جڑا نا کنکریٹ پئی جاسی اور اے اس جگہ پر فکس ہوئی جاسن۔ اور پھر جس لے اے سارا بکس بنی جاسی، اے حصہ مکمل ہو جاسی، پھر اسی سٹریس کرسن اور اے جڑا بیم بنن لگے ہے جڑا، او اے سارا جڑا پل بنتے آوے اس نے نال جڑی جاسی۔ اے تساں تکو ہاں بالکل تساں کی واضح نظر آئی رہیا ہے ہن مڈل وچوں۔ اے ساری میں تساں کی اپڈیٹ دین لگیا واں رٹھوعہ ہریاں برج میرپور سائیڈ نی، اور میرپور سائیڈ اور اسلام گڑھ سائیڈ پر سیم کم ہوئی رہیا ہوا ہے۔ اور اے جڑی جگہ ہن تساں کی سامنے نظر آئی رہی ہے نا، تکو اے جڑا ٹرازم بنتا سی نا، اس نے اپر تساں تکو کہ سریے جڑے نا، او اسلام گڑھ والی سائیڈ پر ودھائی کے لائے ہوئے نے۔ اس جگہ نے اوپر جڑا نا گینتری مشین جڑی ہے، او اس جگہ نے اوپر ٹکسی۔ تساں کافی زیادہ جڑا ولاگ وچ جڑا تساں سننے ہوسو، لیکن گینتری مشین نا اج وقت نہیں سی آیا، تے میں اس کی کدے ڈسکس نہیں کیتا، لیکن اج میں تساں کی دسن لگیا کہ گینتری مشین جڑی ہے نا، اس ٹرازم نے اپروں جڑا شیڈ انہاں بنایا نا، اگے تقریباً کوئی 2-3 فٹ تکنے پیو سریے اگے ودھے ہوئے نے۔ اے سریے جڑے نا، اے اتھا کنکریٹ وی پیسی اور اس جگہ نے اپر گینتری مشین لگسی اور اتھوں جڑا نا گینتری مشین اس نی ٹاپ تک اپر تک آوسی۔ اے پوری بیس جڑی تساں کی نظر اچھنی پئی ہے نا، اے گینتری مشین نی بیس ہے۔ سامنے تساں کی اسلام گڑھ سائیڈ نا وی تھوڑا جا جڑا نا ویو نظر آئی رہیا ہے، لیکن ہوئی سکنا کہ اگلے ولاگ وچ اے بالکل بند ہوئی جاسی۔ جس طرح کم ہون لگیا سریے نا، اے بالکل کمپلیٹ اس کی جوڑی چھوڑسن۔ اور اے جڑا سامنے جڑا تساں کی تھڑا نظر آئی رہیا نا، بالکل اینڈ پر ٹرازم نے اوپر اس جگہ پر گینتری مشین لگسی، اسے طرح میرپور سائیڈ اپروں وی لگسی اور اسے طرح اسلام گڑھ سائیڈ اپروں وی لگسی۔ اور اس نے اندر اس طرح سپیس ہوسی، جس طرح تساں کی اتھوں سپیس نظر آئی رہی ہے نا، اتھوں لئی کے اگے تک جگہ ہے۔ ایہہ جی جگہ جڑی ہے نا گینتری مشین نا مقصد اے ہونا کہ او اس نے اندر اس طرح سپیس ملسی، اس نے اندر پھر اے سریا پاسن، پھر اسی کنکریٹ کرسن، پھر او تھوڑی جی اگے اس کی موو کرسن، پھر ادھروں اسلام گڑھ والی سائیڈ اپروں موو کرسن۔ اس طرح ملنے ملنے جڑا نا مڈل وچ جائی کے تے اے جڑا پل ہے نا، اے جڑی جاسی۔ تساں تکن لگے ہو پوٹ بیرنگ، انہاں نے اوپر وی جڑا وا ہن سریا وغیرہ اجے مزید وی پیسی۔ اجے جڑا نا سنگل لیئر تساں تکن لگے ہو اس نے اوپر پئی ہے، اور ایک سائیڈ پر تساں ایک مشین تکن لگے ہو، اور جڑی دوسری سائیڈ ہے نا، اس نے اوپر دوسری مشین ہے۔ اس سائیڈ پر تساں تکنے پے ہو کہ اس نے اوپر بہت زیادہ سریا پئی گیا، اور اسے طرح نا سیم جڑا نا جالا او دوسری جڑی پوٹ بیرنگ ہے اس نے اوپر وی پیسی۔ اے سی اج نی تازہ ترین اپڈیٹ رٹھوعہ ہریاں برج میرپور سائیڈ نی۔ اے ویو تساں تکن لگے ہو جناب منگلا ڈیم نا میرپور سائیڈ نی ٹاپ اپروں۔ میں کہیا بیس وچوں تاں تساں کی کافی دفعہ ویو تکایا ہوا ہے، لیکن چلو اج تساں کی تھوڑا ڈفرنٹ ویو تکانے آں۔ سامنے جڑی تساں کی پٹڑی نظر آئی رہی ہے نا، اے آہستہ آہستہ ہن اس کارنر تو نا جڑا او ڈبنا سٹارٹ ہوئی وی ہے، اور آہستہ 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 جناب اے سارا پانی اتھے تک آئی جاسی۔ باقی اس سائیڈ اپروں پانی جڑا نا بالکل ٹاپ اپر آئی گیا ہوا ہے، اور اس سائیڈ اپروں جناب پانی ہے تے بالکل جناب کچھ دناں تک نا پھر اے سارا ایریا بالکل بند ہوئی جاسی۔ اتھوں تکنے پے نا ہن اے نواں رستہ بنتا ہوا ہے۔ اے اتھوں تکو اے بالکل سامنے۔ کافی زیادہ لوگ ہن جیہڑے او اس ٹائم ادھر اگے گئے ہوئے ہن۔ فیملیاں وی کافی، بالکل جیہڑا آخری سپاٹ ہے نا، اس نے اپر وی بندے گئے ہوئے ہن۔ او اگے اینڈ پر تکنے پے ہوسو۔ باقی اس سائیڈ پر بیڑی ہے جناب، اندر ہی کھلتی ہوئی، اور لگنا کہ شکار وغیرہ کری رہے ہن۔ ادھروں جیہڑا گڈیاں نا رستہ سی نا، او تاں بند ہوئی گیا وے۔ ایتھی بس سٹاپ ہوئی جانا وے۔ البتہ ایہہ ہے کہ بائیک کنے جیہڑے او جانے پے، او تکنے پے او۔ تساں کی میں پلا نی اک سائیڈ دسی ہے، اچھا ہن تساں کی دسنے آں جناب پلا نی دوسری سائیڈ کیا جا نظارہ ہوئے۔ لو جناب، ہن تساں تکو پلا نی دوسری سائیڈ۔ بڑا خوبصورت جا ویو ہے ایہہ، بڑا یونیک جا اس ٹائم، تکو ہاں ذرا۔ پانی جیہڑا وا بالکل بن نے نال لگیا ہوا ہے اور آہستہ آہستہ جیہڑا نا پانی ہن اپ ہوئی رہیا ہے۔ بوٹاں تکو ہاں ہن کیہڑی جگہ پہنچی آئیاں۔ اور بوٹ آلے جیہڑے نا، انہاں نا تکو ہن ٹینٹ کتھا پہنچی آیا ہویا تکو۔ بالکل اینڈ پر ہونا سی، جیہڑی ورکنگ سائیڈ ہے، اتھا ٹینٹ ہونا سی، اور آہستہ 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 بالکل جناب اینڈ پر آئی گیا ہویا۔ اجے وی پانی جاسی اس نے تو اپر، تے فیر ہوئی سکنا اس تو اپرلی زمین چ لگا جاسن۔ باقی ادھر تکنے پے بوٹاں انہاں جگہ کھلائی چھوڑیاں۔ اور اے نال جناب انہاں نے ہن رہائش ہے، جیہڑا بندہ بوٹ چلانا ہوئے۔ تساں کی میں پانیاں نی اپڈیٹ دتی ہے پلا نی دوواں سائیڈاں اپروں۔ شام پئی گئی ہے تے ہن مکی وی اجازت، انشاءاللہ نیکسٹ ولاگ وچ تساں نال نویں اپڈیٹ جیہڑی ہے او شیئر کرساں۔ اپنا خیال رکھیو، دعاواں چ یاد رکھیو۔ اللہ سوہنے نے حوالے۔